فاطمہ
دل نہیں لگتا کہ میرا کمل ہے، میرا بھی دل نہیں لگتا، میرا دل کر رہا ہے میں دنیا چھوڑ جا، میرا دنیا تے دل نہیں لگتا، میں بابا دی یاد ستا دی ہے، کدی مسجد نبی نو ویکھ کے رونی ہاں، کدی حجرے نو ویکھ کے رونی ہاں، اونچ نہیں گلا کرتی ہے، نالے روندی ہے، تاریخ دے اندر موجود ہے، میرے نبی دے وصال تو بعد چار مہینے اونچ دی روندی رہی ہے، کیونکہ میاں صاحب فرما دے رہے وہ جنا دلا چوک okay.
کے گیا اللہم انی اسالک بحق محمد و آل محمد. ساڑھے تین سو سال گزرے جنی توبہ قبول نہیں ہوا, توبہ قبول اتنے علمی بات سن لو. کچھ لوگ علم نہیں تا کہہ جاتے ہیں ماذا اللہ نگر کبر کبر نواز کہ بابا آدم علیہ السلام کو ماذا اللہ غلطی ہو رہی یہ معافی منگنے نے توبہ جو کر لے ساڑھے تین سو سال. تو ایک بات یاد رکھو, غلطی نہیں ہوئی, نسیان ہے. آپ کو لکھے اس درخت کے قریب چلے گئے. یہ بارے رب نے قرآن سے فرمایا بلا تقربا هذه الشجرة کہ اس درخت کے قریب نہ جایا. تو آپ چلے گئے, کوئی قرآن اعلان کر رہے تو بس بس لہم شیطان, شیطان نے بس بسا پایا. اور جب شیطان نے بس بسا پایا تو پھر بابا آدم علیہ السلام اس درخت کے قریب گئے. تو جیڑا کام نسیان بھل کے ہوئے ان غلطی نہیں کرنے, یاد رکھا جائے آپ کو غلطی نہیں نسیان ہوا. تو جیڑا کام اسلام سے بھول کے کیتا جائے وہ غلطی نہیں ہوتی. مثلاً بندے نے روزہ رکھا ہے, حضور نے فرمایا بھول کے دس روٹیاں بھی کھا جائے روزہ نہیں ٹوٹیا. دس روٹیاں بھی کھا جائے روزہ غلطی ہے, روزہ تو کھانا ٹوٹ جانا. لیکن فرمایا کہ نسیان غلطی نہ, پیٹ بھر کے بھی کھانا کھا لو تو روزہ کیوں نہیں ٹوٹیا. فرمایا نسیان ہوئی, غلطی ہوئی. تو غلطی نہ تیرا میرا روزہ نہ ٹوٹے, تیری میری تو غلطی نہیں جی بھول گیا ہے تو غلطی بھی نہیں جی تم میں کام بھول کے کریے یہ غلطی نہیں. بابا آدم علیہ السلام جڑا بھول کے کر دے وہ کیویں غلطی ہو سکتی ہے؟ تو بابا آدم علیہ السلام کو غلطی نہیں ہوئی, نسیان ہوا بھول کے اس طرح کے قریب گئے. بارہ اے جملہ یاد رکھنا, غلطی کا لفظ غلطی نہ بھی استعمال کرنا کہ بابا جی کو غلطی ہے, غلطی نہیں ہوئی نسیان ہوا. بارہ سنیا نے ساڑھے تین سو سال ہو دے رہے دعا بھی منگنے رہے قبول نہیں ہوئی کہ قبول کدو ہوئی ہے جب ہو گیا جاتا. ساڑھے تین سو سال گزر گئے دعا قبول نہیں ہوئی تو جاتا تین تیرے نبی دا واسطہ ہے کہ تین تیرے نبی دی آل دا واسطہ ہے یعنی پنج تن پاک دا واسطہ جاتا میری دعا قبول کرا. اور ایک اور آنی سے پاک دے لفظ نے اللہم انی اسالک بحق محمد وعلی وفاطمہ الحسن والحسین. گج کے بولو پنجا کا نام ہی لیا تھا یا اللہ انہاں پنجا کا واسطہ, انہاں پنجا کا واسطہ میری ہوں تو توبہ قبول کر. آیا رکھو کی جواب آیا مایا آدم علیہ السلام رب نے اے آدم اگر پہلے دن ہی انہوں کے نام کا واسطہ پا دینا تین ساڑھے تین سو سال رونا نہیں سی پینا, پہلے دن ہی تیری دعا نو قبول کر لینا. اگے بولو ذرا سبحان اللہ. کون پنج تن پاپ آج رات میں اگے لے کے چلا, ہوں پنج تن پاپ سے ہوں نظر اگے لے کے چلن لگا. پہلا نام میرے نبی دا ہے, دوسرا نام کی دا ہے حضرت مولا علی شیر خدا. آج All right.
سے ہوں اور وہ علی ہے تمام مومنوں کا کون مولا علی. میرے رب پاک نبی نے فرمایا علی تم القرآن بل قرآن ما علی. فرمایا علی قرآن دینا لے قرآن علی دینا لے علی تم الحق بل حق ما علی. علی حق دینا لے حق علی دینا لے چہرہ ویچ لو ہوں اکے علی سنیا نے. فرمایا لوگو جیویں نماز پڑھنا عبادت ہے جیویں روزہ رکھنا عبادت ہے جیویں حج کرنا عبادت ہے جیویں زکات دینا عبادت ہے النصر الی بچ گئے علی عبادت. میرے علی دا چہرہ تکنا بھی عبادت ہے. اختلاف سی میں کدی تو کتاباں پڑھیا ہی نہیں تو پڑھیا ہوں تو تین پتا لگے شان علی جن بیان کی یا صدیق اکبر بیان کی یا فاروق اعظم بیان کی سب پڑھ کے بیٹھ شان علی کوئی اس گھر چو بیان شان علی سانو دسن والی حضرت ابوبکر ہے حضرت عمر پاک دشا پڑھ دو اکثر راوی دشا نے یا صدیق اکبر نے یا انہوں نے بیٹے نے یا حضرت عمر نے یا انہوں نے بیٹے نے پیلا ابن عمر یا حضرت جابر نے یا ابو ہریرہ نے صحابہ دا اختلاف کر رہا سا. یہ اختلاف ہوئے وہ دشمن دیا شانہ کو ہی بیان کرتا شان ہوتی بیان کی جانی ہے جہاں دلوں پیار ہوگا جہاں دلوں محبت ہوگی وہ شان بیان ہوتی. سنو پوری حدیث ہے جنہوں لوگ بیان نہیں کرتے. اما ایشا سچکا رضی اللہ تعالی عنہا یہاں ملن واسطے یہاں کے ابا جی حضرت ابوبکر صدیق رضی اللہ باپ بیٹے کو ملنا ہے. اور سنو ذرا جس ویلے ملاقات ہوئی حضرت عمر مومنین اما ایشا سچکا رضی اللہ تعالی عنہا کہتے ہیں پاپا ایک سوال کرنا چاہیے. فرمایا کہ سوال ہے بابا سوال میں بڑی بڑی تکیا ہے جس مجلس دے اندر مولا علی بیٹھے ہون کہ نبی پاک نہ ہون جے حضور نہیں تسی کلے صحابہ بیٹھے ہو کہ جے مولا علی بھی بیٹھے نے ابا جان میں بڑی بڑی تکیا رضی اللہ تعالی عنہ نے بابا کی ویکھ رہے ہو مولا علی کے چہرے وال کی تک رہے ہو. سن میرے حضرت ابوبکر صدیق نے کی فرمایا آپ نے فرمایا بیٹے اور کی ویکھنا ہے علی دا چہرہ ویکھنا وا علی دا چہرہ محبت نال ویکھنا وا. بابا یہ پوچھ رہی ہیں کیوں ویکھ رہے ہو. فرمایا بیٹی کیوں نہ ویکھاں النصر الی چہرہ نہیں ویک لے
یا سجا پاسا ویک لیا کبا پاسا ویک لیا چہرہ نہیں ویکیا وہ تو محروم رہ گیا وہ عبادت تو محروم رہ گیا. سن اگے کی فرمایا حضرت ابو بکر نے فرمایا نا علی کسی نو محروم نہیں رکھتا. فرمایا جی چہرہ نہ ویک سکے تو میرے نبی نے فرمایا النظر الی علی عبادت تن وہ جی چہرہ نہ ویک سکے علی نو چاروں پاسوں الی چاروں طرف سے جدھر سے بھی دیکھ لے اس کا دیکھنا بھی عبادت بن جائے گا. بابا چلو کسی نے کنڈ ویٹ لی کسی نے چہرہ ویٹ لیا جہے 1500 سال بعد مہار شریف چ پیدا ہو گئے جہے 1500 سال بعد پاکستان چ ہوں گے وہ کیسے نہ وہ چہرہ ویچ سکے نہ کنڈ ویچ سکے وہ تو عبادت تو رہ گئے نا محروم. سنو اگلا جملہ آپ نے فرمایا نانا علی علی دا من بلند تے فرمایا علی نسا بلند جدا ذکر بھی بڑا بلند فرمایا بیٹے سن چہرہ Amen.
ਸੁਣਿਆ ਜੇ ਹਜ਼ਰਤ ਹਜ਼ਰਤ ਸਗੀ ਸ਼ਬਾਦ ਕਲੰਦਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਪੂਰਾ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦ ਉਸ ਮਹਾਨ ਬਰਵੰਦੀ ਦਾ ਮਤੁਲਾ ਦੇ ਕਿਸੇ ਨੇ ਪੁੱਛਿਆ ਹਜ਼ੂਰ ਤੁਹਾਡਾ ਤਾਰਫ ਕੀ ਹੈ ਹਜ਼ੂਰ ਤੁਹਾਡੀ ਪਹਿਚਾਣ ਕੀ ਹੈ ਹਜ਼ੂਰ ਤੁਹਾਡਾ ਤਾਰਫ ਕੀ ਹੈ ਇਹ ਮੈਨੂੰ ਤੈਨੂੰ ਨੀ ਪੁੱਛਿਆ ਇਹ ਪੁੱਛਿਆ ਕਿਨੂੰ ਮੈਂ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦ ਉਸਮਾਨ ਬਰਵੰਦੀ ਅਲ ਮਸ਼ਹੂਰ ਹਜ਼ਰਤ ਸਗੀ ਸ਼ਬਾਦ ਕਲੰਦਰ ਕਿਸੇ ਨੇ ਪੁੱਛਿਆ ਜਨਾਬ ਤੁਹਾਡਾ ਤਾਰਫ ਕੀ ਹੈ ਪਰਮਾਤ ਨੇ ਅੱਜ ਵੀ ਮੈਂ ਸੇਵਨ ਸ਼ਰੀਫ ਖੁਦ ਗਿਆ ਵਾਂ ਮੈਂ ਸ਼ੇਰ ਵੀ ਇਹ ਪੜ੍ਹ ਕੇ ਆਇਆ ਵਾਂ ਆਪਦੇ ਅੰਦਰ ਮਜ਼ਾਰ ਤੇ ਲਿਖਿਆ ਏ ਉਹ ਲੋਕੋ ਮੇਰਾ ਤਾਰਫ ਤਮਾਸ਼ਾ ਬਹਾਰ ਹੈ ਲੋਕਾਂ ਨੂੰ ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਕਲੰਦਰ
ਮੈਂ ਕੌਣ? ਕਲੰਦਰ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੂੰ ਕਲੰਦਰ ਹੈ? ਮੈਂ ਕਲੰਦਰ। ਮੈਂ ਜੇ ਤੂੰ ਕਲੰਦਰ ਹੈ ਤੇ ਮੈਂ ਵੀ ਕਲੰਦਰ ਹਾਂ, ਤੂੰ ਕਲੰਦਰ ਹੈ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਵੀ ਕਲੰਦਰ ਹਾਂ, ਤੇਰੇ ਕਲੰਦਰ ਦਾ ਕੀ ਤਮਾਸ਼ਾ? ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਮੈਂ ਇਹਦੇ ਚ ਬੰਦਰ ਨੇ ਜਾਣਾ, ਇਹ ਮੇਰਾ ਤਮਾਸ਼ਾ ਹੈ। ਮੈਂ ਬ੍ਰਹਮ ਵੀ ਕਲੰਦਰ ਹੈ, ਹਮ ਵੀ ਤੁਮੇ ਕੋਈ ਤਮਾਸ਼ਾ ਨਾ ਦਿਖਾਉਣਾ। ਉਹਨਾਂ ਕਿ ਜੀ ਵਿਖਾਓ ਆਇਆ ਹੈ, ਇਹ ਕਿਤਾਬ ਪੜ੍ਹ ਕੇ ਵੇਖੋ ਜਾਓ ਅਗਰ ਸਭੀ ਜਮਾਤ ਅੰਦਰ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਾਲੀ ਗਈ ਦਿਖਾਓ। ਮੈਂ ਅੱਛਾ ਹੁਣੇ ਵਿਖਾਉਂਦੇ ਹਾਂ, ਨਾਲ ਹੀ ਕਹਿੰਦਾ ਜੀ ਮੈਨੂੰ ਹਾਜ਼ਰ ਹੋਈ, ਜਰਾ ਮੈਂ ਹਾਜ਼ਰ ਕਰਕੇ ਆਇਆ। ਇੰਜ ਹਾਜ਼ਰ ਕਰਨ ਗਿਆ, ਸਾਹਮਣੇ ਠੰਡਾ ਪਾਣੀ ਨਜ਼ਰ ਆਇਆ, ਕਹਿੰਦਾ ਚੱਲ ਗੁਸਲ ਵੀ ਕਰ ਲਵਾਂ। ਜਦੋਂ ਗੁਸਲ ਕਰਨ ਗਿਆ ਨਾ ਜੀ, ਤੇ ਬਾਹਰ ਨਿਕਲਿਆ ਗੁਸਲ ਕਰਕੇ, ਜਿਸ ਇਲਾਕੇ ਚੋਂ ਅੰਦਰ ਵੜਿਆ ਸੀ ਉਹ ਇਲਾਕਾ ਨਹੀਂ, ਇਲਾਕਾ ਹੀ ਬਦਲ ਗਿਆ। ਜਦੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲਿਆ ਤੇ ਬਾਹਰ ਕੇ ਬੰਦੇ ਪਹੁੰਚੇ ਖੜੇ, ਉਹਨਾਂ ਵੇਖਿਆ ਤੇ ਦੌੜੇ ਆਏ, ਉਹਨਾਂ ਦੇ ਫੜ ਲਿਆ ਬਾਦਸ਼ਾਹ ਸਲਾਮਤ ਕਿੱਥੇ ਗਾਇਬ ਹੋਏ ਸੋ? ਬਾਦਸ਼ਾਹ ਸਲਾਮਤ ਕਿੱਥੇ ਗਾਇਬ ਹੋਏ ਸੋ? ਸਾਨੂੰ ਤੇ ਮੁਸਤਾ ਹੋ ਗਿਆ, ਤੁਹਾਨੂੰ ਲੱਭਦੇ ਹਾਂ, ਬੀਵੀ ਮਲਕਾ ਤੁਹਾਡੀ ਰੋਂਦੀ, ਬੱਚੇ ਤੁਹਾਡੇ ਰੋਂਦੇ ਨੇ, ਤੇ ਤੁਸੀਂ ਸਰਕਾਰ ਕਿੱਥੇ? ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਹੈਰਾਨ, ਉਹਨਾਂ ਮੈਨੂੰ ਫੜੇ ਹੱਥ ਲੈ ਗਏ ਮਾਰ, ਤੇ ਮਲਕਾ ਕੇ ਖੜੀ ਤੇ ਰੋਗ ਮੇਰੇ ਸੀਨੇ ਲੱਗ ਗਏ, ਰੋਈ ਜਾਏ ਬੱਚੇ ਲੱਗ ਗਏ ਮੇਰੇ ਨਾਲ। ਮੁਖਤਸਰ ਕਰਨਾ, 12 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ। ਕਿੰਨੇ ਸਾਲ? 12। ਮੋਜਾ ਮਾਰਦਾ ਰਿਹਾ ਤਖ਼ਤ ਤੇ ਬਹਿ ਕੇ, ਬਾਦਸ਼ਾਹੀ ਕਰਦਾ ਰਿਹਾ, ਮਲਕਾ ਵੀ ਮਿਲ ਗਈ, ਬੱਚੇ ਵੀ ਮਿਲ ਗਏ। 12 ਸਾਲ ਬਾਅਦ ਫਿਰ ਉਸੇ ਪਾਣੀ ਚ ਗੁਸਲ ਕਰਦਾ, ਜਦੋਂ ਗੁਸਲ ਕਰਕੇ ਬਾਹਰ ਨਿਕਲਿਆ, ਉਹ ਬਾਗ ਵੀ ਗਾਇਬ, ਮਲਕਾ ਵੀ ਗਾਇਬ, ਮਹਲ ਵੀ ਗਾਇਬ, ਤੇ ਫਿਰ ਆਪਣਾ ਉਹੀ ਇਲਾਕਾ ਸਾਹਮਣੇ ਆਪਣਾ ਰਿੱਛ ਵੀ ਨਜ਼ਰ ਆ ਗਿਆ, ਰਿੱਛ ਵੀ ਨਜ਼ਰ ਆ ਗਿਆ, ਲੋਕ ਵੀ ਖੜੇ ਤੇ ਹਜ਼ਰਤ ਵੀ ਉੱਥੇ ਹੀ ਖੜੇ। ਉਹ ਆਂਦੇ ਹੀ ਸਰਕਾਰ ਦੇ ਕਦਮਾਂ ਚ ਡਿੱਗ ਗਿਆ, ਕਹਿੰਦਾ ਹਜ਼ੂਰ ਇਹ ਕੀ? ਮੈਂ ਤੇ 12 ਸਾਲ ਇੰਜ ਗੁਜ਼ਾਰ ਕੇ ਆ ਗਿਆ। ਫਰਮਾਇਆ ਇਹ ਤੇਰਾ ਤਮਾਸ਼ਾ ਸੀ, ਉਹ ਸਾਡਾ ਤਮਾਸ਼ਾ ਸੀ, ਉਹ ਸਹੀ ਸ਼ਬਾਦ ਕਲੰਦਰ। ਇੱਕ ਕਰਾਮ ਸਿਖਾਈ ਆਪਣੀ ਸੁਣਾਈ ਮੈਂ, ਆਪਣੇ ਇੰਜ ਸੇਵਨ ਮੰਜ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਸ਼ਹਿਰ ਪਲਟੇ, ਮੈਂ ਵੀ ਵੇਖ ਕੇ ਆਇਆ। ਅੱਜ ਵੀ ਉੱਥੇ ਮਕਾਨ ਉਹ ਅਸਰਾਤ ਮੌਜੂਦ ਨੇ ਕਿ ਮਕਾਨ ਉਲਟੇ ਹੋਏ ਨੇ, ਪੂਰੇ ਦਾ ਪੂਰਾ ਆਪਣੇ ਮਹੱਲਾ ਉਲਟਾਇਆ। ਔਰ ਬਾਬਾ ਬੋਦਰੇ ਸਰਕਾਰ ਅਸੀਂ ਜਿਹੜੇ ਆਪ ਦੇ ਖਾਸ ਮਰੀਜ਼ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਬਾਹ ਕੀਤਾ ਗਿਆ, ਆਪਣੇ ਜ਼ਬਾਹ ਕਰਕੇ ਉਹਨੂੰ ਪਕਾਇਆ ਗਿਆ, ਔਰ ਗੋਸ਼ਤ ਘਰ ਘਰ ਵੰਡਿਆ ਗਿਆ, ਹਿੰਦੂਆਂ ਨੇ ਘਰ ਘਰ ਵੰਡਿਆ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਖਾਓ ਅੱਜ ਇਹਦਾ ਬਾਬੇ ਬੋਦਰੇ ਦਾ ਗੋਸ਼ਤ ਖਾਓ, ਤੇ ਆਪਣੇ ਚੌਕ ਖਲੋ ਕੇ ਆਵਾਜ਼ ਮਾਰੀ, ਉਹ ਮੇਰੇ ਬੋਦਰੇ ਆ ਜਾ। ਇਹ ਘਰਾਂ ਚੋਂ ਬੂਟੀਆਂ ਨਿਕਲ ਨਿਕਲ ਕੇ ਬਾਹਰ ਆ ਗਏ, ਬੋਦਰਾ ਸਰਕਾਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਗਏ। ਕਰਾਮਤ ਹੈ ਏਡੀ ਵੱਡੀ ਅਸਲੀ ਤਾਰਫ ਕੀ ਕਰਾਈਏ ਸਗੇ ਕੋਏ ਸ਼ੇਰੇ ਯਜ਼ਦਾਂ ਨਮਨ ਕਿ ਮੇਰਾ ਤਾਰਫ ਹੋਵੇ ਮੈਂ ਮੌਲਾ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਜਾ ਕੁਤਾਵਾ ਓਏ ਜੇ ਮੌਲਾ ਨਹੀਂ ਤੇ ਦਰਦੇ ਤੁੱਤੇ ਦਾ ਇਹ ਮਕਾਮ ਏ ਫਿਰ ਮੌਲਾ ਦਿੱਲਾ ਆਪਣਾ ਕੀ ਮਕਾਮ ਏ ਸੁਣ ਤੇਰੇ ਨਬੀ ਨੇ ਦੇ ਸਿਰਫ ਹਦੀਸਾਂ ਹੀ ਨਾ ਪੜੀਆਂ ਅਦਰਕ।